بانیٔ مجلس، حاضرینِ مجلس، سب دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات۔ خوشنودیٔ امامِ زمانہ، بلند تر صلوات۔ حاضرینِ مجلس، واجب الاحترام معززین، حاضرین، سامعین، میں امام حسین علیہ السلام دا گداگر اپݨے بادشاہ دی گداگری واسطے حاضرِ خدمت۔ ایݙا وݙا لجپال ہے میرا حسین، جیندی جتی اچ رزق موجود ہے۔ عزت دار مجمع، میرا لالیاں دا مجمع، میرے بزرگاں دا مجمع، میرا سارا ݙینہہ دا تھکا ہویا مجمع۔ میں بھراواں کوں انج فٹ کر کے گھر بھیڄیساں، جیویں سویرے 10 وڄے آئے ہاوے، ایویں 10 وڄے والا ٹائم سمجھو۔ بس تساں میرے نال ذرا طبیعت ملاؤ۔ اجازت ہے ذکرِ پاک شروع کراں؟ سر بغیر ٹائم ضائع کیتے، بے حبِ علی کوئی قلندر نہیں ہوتا۔ سر جی، کوئی سستی نہیں۔ میں سویرے مسلسل 12 گھنٹے دا سفر اچ ہاں۔ تہاکوں کتھائیں سستی نظر آئی ہے؟ کتھائیں تہاکوں کوئی پریشانی، کوئی ٹینشن؟ بڑی مہربانی۔ بے حبِ علی، لالے، کوئی اڳلی سطر دیواراں نہ پچاون۔ بے حبِ علی کوئی قلندر نہیں ہوتا، سفیان تو ہوتا ہے، ابو ذر نہیں ہوتا۔ سر بڑی مہربانی۔ ݙو سطراں پڑھیاں نے میں قطعے دیاں۔ اڄݨ دو ہن، متاں سمجھو ماٹھے سطراں پڑھسی۔ عزاداراں دا ڳڑھ ہے، ڈی جی خان اچ پیا پڑھدا، ڈائجیرینز اچ پیا پڑھدا۔ لالے میرے پاس لکھا ہے، بے حبِ علی کوئی قلندر نہیں ہوتا، سفیان تو ہوتا ہے، ابو ذر نہیں ہوتا۔ آسان جو ہوتی کہیں حیدر کی غلامی، دنیا میں فقط ایک ہی کمبر نہیں ہوتا۔ جاڳدے ہو؟ دنیا میں فقط ایک ہی کمبر نہیں ہوتا۔ میکوں پتہ ہے سو تھکے ہوئے ہو، لیکن انشاءاللہ تعالیٰ میں تہاکوں مولا علی دے ذکر نال، امام حسین دے قصیدیاں نال فریش کر ݙیساں۔ جیویں پونسٹان دی گولی درد چݨدی ہے نا، میں تہاݙیاں تھکاوٹاں چݨ لوݨیاں۔ عاشق شاہ جی، نہ نہ، کوئی نہیں تھکے ٻیٹھے۔ لالا تکڑے ہن، میں تکڑا ہی۔ تکڑا ہی۔ اے ہݨ اڳوں پتہ لڳسی، میں تکڑا ہی یا تساں۔ حالی تاں میں پہلی سطر پڑھی ہے۔ امام حسین دنیا تے آ ڳئے 3 شعبان، رسول اپݨے پتر کوں چایا۔ میں تاں نواسہ تاں آکھیا ہی نہیں۔ رسول پاک اپݨے پتر کوں چایا، منظر کشی کراں۔ رسول چوم رہے تھے حسین کی آنکھیں۔ ہائے۔ رسول چوم رہے تھے حسین کی آنکھیں، وہ دیکھتے تھے کہ عصمت کے باب کیسے ہیں۔ آؤ بھائی جان، آؤ، آؤ، آؤ میرے بچے، آؤ میرے لالے۔ وہ دیکھتے تھے کہ عصمت کے باب کیسے ہیں۔ نہ میݙی اتھاں سطر ضائع تھیوݨی ہے، نہ لفظ ضائع تھیسی۔ ڈی جی خان زندہ باد۔ رسول چوم رہے تھے۔ ہک سیکنڈ میرے پاسے لکھا ہے، میں چہرے توں ایکسپریشن ݙیساں۔ رسول چوم رہے تھے حسین کی آنکھیں، وہ دیکھتے تھے کہ عصمت کے باب کیسے ہیں۔ کھلے حسین کے لب اور یوں صدا آئی، دنوں کے بعد ملے ہیں جناب کیسے ہیں۔ دنوں کے بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ نعرۂ حیدری، حسین۔ خوش آ جی۔ دشت میں کیا اہتمام کرتا ہے؟ حسین دشت میں کیا اہتمام، کیا بات ہے، کیا اہتمام۔ درود پڑھو بلند آواز دے نال۔ آؤ بسم اللہ۔ شاہ صاحب دی آمد تے، جناب جعفر جتوئی صاحب دی آمد تے، انہاں دی صحت و سلامتی واسطے بلند تر صلوات۔ طبیعت، مزاج، شاہ صاحب، طبیعت، اجازت ہے؟ اجازت ہے؟ لو جی، جناب قبلہ علامہ جعفر جتوئی صاحب، مورخ آل محمد تشریف گھن آئے۔ ہݨ تہاکوں تسلی تھی ڳئی، میں سیکنڈ لاسٹ ہاں، میݙے توں بعد اے لاسٹ ہن، اس توں بعد تساں گھراں کوں۔ یا علی، یا علی۔ ہاں جی؟ ہاں، اس بات سارے لاسٹ ہی۔ لاسٹ ہی وے، لاسٹ نہیں، لاسٹ۔ حسین دشت میں کیا اہتمام کرتا ہے، قضا کو اپنی گلی کا غلام کرتا ہے۔ کوئی نہ، ٹھڈی داد، ٹھڈی داد نہیں چاہیے، ٹھڈی داد نہیں چاہیے، ٹھڈی داد نہیں۔ قضا کو اپنی گلی کا غلام، غلام کرتا ہے۔ عرض کر اسی حسین کو تم کہتے ہو رضی اللہ، جو اپنے حر کو علیہ السلام کر۔ ہتھ اچے، حیدری، حیدری۔ بڑی مہربانی، آ جاؤ سر، بڑی مہربانی۔ لو جی، قصیدہ جناب کوں سݨواواں۔ بڑی مہربانی، نوازش۔ چلو ٹھیک ہے جی سر۔ اچھا جی، بڑے قصیدے سر، اڄ تاں میں شروع تھیندا پیا۔ نہیں، نہیں، کوئی، میں قصیدیاں دے اتھاں مشین چلا رہے ہیں۔ ماشاءاللہ۔ جی ٹھیک ہے۔ جتوئی صاحب دا حکم سر اکھیں تے۔ میݙے بھائی ہن تے مولا دے بڑے ٹاپ they. Jatoi صاحب جیڑھے نا، او آ ڳئی ہے۔ خیال کرے۔ چلو جی، تسیں تیاری کرے۔ اے قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے۔ قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ بولو علی لال قلندر۔ زندہ ہے، قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے۔ اوندی تفسیر زندہ ہے۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے۔ یا علی۔ تفسیر زندہ بھی زندہ تھے، حسین آج بھی زندہ ہے، حسین کل بھی زندہ رہے گا۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے، قرآن زندہ ہے، اوندی تفسیر۔ جیڑھے ترے ترے سال توں چپ ہو، جنہاں بچپن توں ہݨ تک کہیں کوں داد نہیں ݙتی، میں داد گھنساں تے جعفر جتوئی صاحب داد گھنسن۔ قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ سر جی، صرف شبیر نہیں، بابا جی، صرف شبیر نہیں، او ڈی جی خان میرے بدل ڳئے۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے۔ شبیر زندہ ہے، اوندی ہمشیر زندہ ہے۔ جیندے رہو، میں راضی، ڈی جی خان تے اللہ دی ذات راضی، میں امام حسین دا نوکر راضی، میری چوتھی سطر اڄݨ موجود ہے، میرے پاسے لکھا ہے، قرآن زندہ ہے۔ اوندی تفسیر زندہ ہے، دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے، قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ چوتھی سطر تے سال دیاں تھکاوٹاں ختم۔ قرآن زندہ ہے، اوندی تفسیر زندہ ہے۔ دنیا ہے جب تلک میݙا شبیر زندہ ہے۔ شبیر زندہ ہے، اوندی ہمشیر زندہ ہے۔ او مر ڳئے یزید، میݙا پیر زندہ ہے۔ شبیر زندہ ہے، اوندی ہمشیر۔ حسینیہ، حسینیہ، یزیدیہ، یزیدیہ، حیدری۔ مر ڳیا یزید، میݙا پیر زندہ ہے، شبیر زندہ ہے۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی، مدد۔ شبیر زندہ ہے، اوندی ہمشیر زندہ ہے۔ او مر ڳیا یزید، میݙا پیر زندہ ہے۔ شبیر زندہ ہے، اوندی ہمشیر زندہ ہے۔ او مر ڳیا یزید، میݙا پیر زندہ ہے۔ 3 اور 4 شعبان دی رات، اے قصیدہ، ایندا موضوع ہے 3 اور 4 شعبان دی رات۔ بابا جی، پچھلے سال میں دو ایوارڈ گھدے ہن، سیدہ سیݨ پاک دی جھولی پڑھی، جیندے چ حسین بادشاہ دا نزول ہویا۔ ایں سال میں امام حسین علیہ السلام، حسین بادشاہ جس رات دنیا تے آئے نا، میں او رات پڑھی۔ دو میڈل گھدن بابا جی، ہک میں کوٹلہ حاجی شاہ توں، ہک میڈل میں گھدا چک شیعاں توں۔ کوٹلہ حاجی شاہ میں لے لیا، چک شیعاں 14 رمضان کوں گھنساں۔ اناؤنس ہو ڳیا۔ سر جی، او رات پیا پڑھدا، کوئی عام رات ہے، 3 اور 4 شعبان دی رات میں پیا پڑھدا۔ اڄ رات میں سݨاواں ہک عظیم بات ہے۔ اڄ رات دی وی عید ہے تے عید رات ہے۔ اڄ رات۔ ٹھڈی داد نہیں چاہیدی۔ سر جی، رات دی وی عید ہے۔ حیدری، اڄ رات میں سݨاواں ہک عظیم بات ہے۔ اڄ رات دی وی عید ہے تے عید رات ہے۔ اڄ رات مل ڳئی یزیدیت کوں مات ہے۔ اے رات ہے تاں زندہ اڄ خدا دی ذات ہے۔ نعرہ حیدری۔ لڳدا تہاکوں سمجھ نہیں آئی۔ اے رات ہے تاں زندہ اڄ خدا دی ذات۔ کتھاں ونڄ پڑھاں؟ ݙسو کن ونڄاں؟ کن ونڄاں؟ انہاں تے لفٹ ہی نہیں کرائی میری چوتھی سطر۔ اڄݨ میں قافیہ گھن کے کھڑا۔ تفسیر زندہ ہے، ہمشیر زندہ ہے، شبیر زندہ ہے، میݙا پیر زندہ ہے۔ جئیں میݙے نال نہیں الاوݨا، انہیں میݙے نال زیادتی کرنی۔ میں وسیم عباس، امام حسین دی نوکری ݙیندا، میں پیا پڑھدا، اڄ رات میں سݨاواں ہک عظیم بات ہے۔ اڄ رات دے وید ہے تے عید رات ہے۔ اڄ رات مل ڳئی یزید اڄ کوں مات ہے۔ اڄ خدا دی ذات ہے۔ اڄ خدا دی ذات ہے، اڄ خدا دی ذات ہے۔ اے رات ہر موالی دی تقدیر زندہ ہے۔ اے رات ہر موالی دی تقدیر زندہ ہے۔ اے رات ہر موالی دی تقدیر زندہ ہے۔ اے رات ہے تاں نعرہ تکبیر زندہ ہے۔ حیدری۔ سر، thank you. سر جی، سر، بڑی مہربانی۔ ایں رات ہر موالی دی تقدیر زندہ ہے۔ ایں رات ہر موالی دی تقدیر زندہ ہے۔ اے رات ہے تاں نعرہ تکبیر۔ حسین منی وانا من الحسین۔ ایں حدیث کوں لے کے میں پیا پڑھدا۔ ایں رات گھر علی دا نور نور ہو ڳیا۔ ایں رات مصطفیٰ دا ول ظہور ہو ڳیا۔ ایں رات سر جی۔ بابا جی۔ جتوئی صاحب۔ سر جی، ایں رات گھر علی دا نور و نور ہو ڳیا۔ ایں رات مصطفیٰ دا ول ظہور ہو ڳیا۔ میں امام حسین دا پیو ݙاݙے توں نوکر ہاں۔ میں اڄ دا نوکر نہیں، میری رڳ رڳ اچ امام حسین دا ونڈیا ہویا رزق ہے۔ سر جی، میں پیو ݙاݙے توں امام حسین دا نوکر، میں پیا پڑھدا، میری چوتھی سطر برداشت کر کے کوئی گھر لڳا ونڄے، ول وسیم عباس دے پنݨ دا کیڑھا فائدہ؟ میں پیا حقیقت پڑھدا، ایں رات گھر علی دا نور نور ہو ڳیا، ایں رات مصطفیٰ دا ول ظہور ہو ڳیا۔ ایں رات جیڑھا سیداں توں دور ہو ڳیا، بندہ حرامی دنیا تے مشہور ہو ڳیا۔ ہتھ اچے حیدری، ایں رات گھر علی دا نور نور ہو ڳیا، ایں رات مصطفیٰ دا ول ظہور ہو ڳیا۔ ایں رات جیڑھا سیداں توں دور ہو ڳیا، دنیا تے مشہور ہو ڳیا، مشہور ہو ڳیا، او مشہور ہو ڳیا۔ ایں رات جیڑھی لکھی تحریر زندہ ہے، ایں رات جیڑھی لکھی تحریر زندہ ہے، تحریر زندہ ہے، حسن دا ویر زندہ ہے۔ ہتھ اچے حیدری۔ ٹھڈا نعرہ نہ، ٹھڈا نعرہ نہیں، ٹھڈا نعرہ نہیں۔ علی مولا۔ یہی آقا، یہی مولا۔ علی مولا، علی مولا۔ زمین مولی، فلک مولا۔ علی مولا، علی مولا۔ نعرہ حیدری۔ سر جی، تساں میکوں آکھیا ہئی نا تگڑا تھی، تساں ہݨ آپ تگڑے کوئی نہیں ویندے۔ تساں ہݨ آہدے ویندے، علی مولا، علی مولا، علی مولا، یا علی! ایں رات گھر علی دا نور نور ہو ڳیا، ایں رات مصطفیٰ دا ول ظہور ہو ڳیا۔ ایں رات جیڑھا سیداں توں دور ہو ڳیا، بندہ حرامی دنیا تے مشہور ہو ڳیا، مشہور ہو ڳیا، مشہور ہو ڳیا۔ ایں رات جیڑھی لکھی ہے تحریر زندہ ہے، تحریر زندہ ہے، حسن دا ویر زندہ ہے۔ ہک منٹ، اللہ دی قسم ہے، سید شاہ جی، لالے، لالے میرے سارے لالے۔ تساں میں ایݙا وݙا مصرع پڑھساں، جعفر بھائی، انہاں میکوں داغ نہ ݙتی۔ اللہ دے فرشتے اتھاں ڈی جی خان اچ لہہ کے وسیم عباس امام حسین دے نوکر کوں داد ݙیوݨ آسن۔ میں پیا پڑھدا، اڄ رات ہر بشر اتے احسان ہو ڳیا، اڄ رات لم یلد کوں اطمینان ہو ڳیا۔ اہل حق۔ حیدری، اللہ کوں اطمینان، میری ربوبیت بچ جائے گی، میری خدائی بچ جائے گی۔ تائیں تاں پیا پڑھدا، چانس پیا ݙینا جیڑھے نہیں ٻول سڳے۔ اڄ رات ہر بشر اتے احسان ہو ڳیا، اڄ رات لم یلد کوں اطمینان ہو ڳیا۔ اڄ رات ہر یزید پریشان ہو ڳیا۔ اڄ رات رب توں منگݨا وی آسان ہو ڳیا۔ حیدری۔ بڑی مہربانی۔ ڈی جی خان میں قصیدے پڑھݨ دا لطف آندا پیا۔ ایݙا کتھائیں نہیں آیا، اے وݙے لوگاں دی نگری ہے۔ اساں تاں انہاں دے قدماں دی خاک ہی نہیں۔ اے ایسے شاعراں دی نگری ہے۔ ایں نگری نے کوئی ایسے ایسے لوگ پیدا کیتے، دنیا چ ہے نہیں، نہیں۔ اساں تاں انہاں کوں پڑھ کے، انہاں کوں سݨ کے، او تاں ایݙے وݙے لوگ ہن۔ سید محسن نقوی، ہائے ہائے ہائے، میں کملا تھی ڳیا انہاں دی کتاباں پڑھ کے۔ سمجھ ہی نہیں آئی اے کی ہو رہیا ہے۔ اللہ دی قسم ہے، ڈی جی خان آلیو، ایں دھرتی اچ میں امام حسین دا ادنیٰ جیہاں نوکر اپݨا قافیہ جناب دی نذر پیا کرینا، تفسیر، شبیر، ہمشیر، پیر زندہ ہے۔ میں پیا پڑھدا، اڄ رات ہر بشر اتے احسان ہو ڳیا، اڄ رات لم یلد کوں اطمینان ہو ڳیا، اڄ رات ہر یزید پریشان ہو ڳیا، اڄ رات رب توں منگݨا وی آسان ہو ڳیا۔ آسان ہو ڳیا، آسان ہو ڳیا۔ اڄ رات ہے تاں آیت تطہیر زندہ ہے، اڄ رات ہے تاں آیت تطہیر زندہ ہے، بی بی دے پاک شیر دی تاثیر زندہ ہے۔ عطشِ حیدری۔ سر جی، پریشان تاں نہیں ویسے؟ قصیدہ تھوڑا جیہا لینتھی ہے، میں اوکوں شارٹ کرینا۔ بندے دے ٹیمپرامنٹ ہݨ ختم تھی ڳئے، لمبا قصیدہ نہیں سݨدے۔ آہدے نہیں تئیں مکاوے، لیکن میں کیوں مکاواں؟ میکوں ڈی جی خان روزانہ آندا کھڑا، میں جو آیا تاں میں اے پڑھݨا چاہنا، 2020 دا عمل، 3 اور 4 شعبان دا عمل۔ ایں دفعہ مس کر ڳئے ہو، 2019 مس کر ڳئے ہو۔ تساں نہیں وے کر سڳے، عبادتاں کیتیاں وے، نمازاں پڑھیاں وے، روزے رکھے ہوسے وے، نفل پڑھے ہوسے وے۔ 3 اور 4 شعبان دا، اڳلے سال دا مس نہیں کرݨا عمل۔ اڄ رات ہک عمل تاں بار بار کردے رہو، لعنت یزیدیاں تے بے شمار کردے رہو۔ اڄ رات ہک عمل تاں بار بار کردے رہو، لعنت یزیدیاں تے بے شمار کردے رہو۔ اے پاک رات ہے، ذرا اظہار کردے رہو۔ اڄ رات 12ویں دا انتظار کردے رہو، انتظار کردے رہو۔ سݨ بابا جی، جے آ ونڄے تاں سمجھو کہ اخیر زندہ ہے، جے آ ونڄے تاں سمجھو کہ اخیر زندہ ہے۔ اڄ وی رسول پاک دی تصویر زندہ ہے۔ ہتھ اچ حیدری، بھل نعرہ حیدری، بھل نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ کوئی طبیعت، میرا قصیدہ پسند ہے بابا جی؟ ہاں جی، ہاں۔ بابا جی، میکوں میڈل ٹھیک ݙتے نے، میں ایوارڈ ٹھیک کیتے نا؟ اڄݨ دے ݙو مصرعے میں چھوڑ ݙتے نے، انصاف کیتے نے نا؟ تساں آکھ ݙتے، میکوں اتھوں ہی میڈل مل ڳئے۔ بڑی مہربانی۔ اچھا، ݙوجھے میڈل والے، او سݨواواں؟ چلو، او وی سݨو۔ کݙݨ منگسو؟ کݙݨ منگسو؟ اے انہاں کوں آکھیا جیڑھے چپ ہن۔ او میں کہ یار، رات تاں منگݨ دی اڄ ہے، تساں ہی سیریس ہوئے ہو۔ کݙݨ منگسو؟ کݙݨ منگسو؟ کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، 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 کݙݨ 4 شعبان تے آکھیا ہے، مومنو کݙݨ منگسو؟ اڄ خوشی اے۔ گھر علی دے آیا علی اے۔ کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے۔ کݙݨ منگسو؟ اڄ خوشی اے۔ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے۔ منگسو، اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے۔ ریموٹ کنٹرول سوزی، کمپیوٹرائز ذاکر۔ علامہ صاحب، اڄ تک ݙٹھے ایسا ریموٹ؟ ہک ٹی وی، ہک ریموٹ، ہک فریج، ہک ریموٹ، چار سوزیاں دے ہک ریموٹ، خرچے تھئے پئے، خرچے کر رہے ہیں۔ کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی اے۔ بابا جی، ہاں تاں نکا جیہاں ملازم مولا دا، ادنا جیہاں مولا دا گداگر ہاں، ادنا جیہاں گداگر ہاں، امام حسین دی مولا دی مدحت کر کے رزق، اللہ دی قسم، جیڑھے ویلے میں عباس مولا دی جیڑھی اڳلی سطر آئی ہے نا، میں اپݨے آپ کوں میں کہ یار، گڈ یار وسیم عباس۔ ایویں دل منگیا ہے، کݙݨ منگسو؟ اڄ خوشی اے، گھر علی دے آیا علی۔ منگسو، اڄ خوشی اے، آیا علی اے۔ علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی۔ علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی اے۔ علماں والا ویر چا کے، علماں والا ویر چا کے، دھی علی دی اڄ خوش ودی اے۔ گھر علی دے منظر عجب ہے، ایویں لڳدا ہے 13 رجب ہے۔ ہتھ اچے حیدری، گھر علی دے منظر عجب ہے، 13 رجب ہے۔ گھر علی دے منظر عجب ہے۔ سݨے، سݨے، اڳلی سطر، اڳلی۔ 13 رجب ہے۔ ݙو علی ہن، ہک لقب ہے۔ سر جی، ڈھلے، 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 ڈھلے۔ یہ تو نہیں۔ ایں پاسے والے ڈھلے ہن۔ یار، کوئی نعرہ لاؤ۔ کے بݨ ڳئی تہاݙے نال؟ ہتھ اچے حیدری، گھر علی دے منظر عجب ہے، ایویں لڳدا ہے 13 رجب ہے۔ گھر علی دے منظر عجب ہے۔ سݨ۔ رجب ہے۔ ݙو علی ہن، ہک لقب ہے۔ ݙو علی ہن، ہک لقب ہے۔ اے سخی ہے، او وی سخی ہے۔ ݙو علی۔ بڑی مہربانی۔ حیدری، بس کر لالیا، تیرا کم ہو ڳیا، میں پیا پڑھدا۔ میرے پاسے لکھا ہے، ہر نمازی دی آس آ ڳئے، شیعہ سنیاں دا عباس آ ڳئے۔ ہر نمازی دی آس آ ڳئے، شیعہ سنیاں دا عباس آ ڳئے۔ جیکوں جیکوں راس آ ڳئے، جیکوں جیکوں راس آ ڳئے، جنت اوکوں لبھدی ودی اے۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ مرشد، ہݨ بس کراں؟ بس کراں؟ اچھا جی، بس کراں؟ اوئے ٻولے تاں میں پڑھاں۔ سر، تساں تاں ٻولیندے پئے ہو۔ پورا داد۔ مجمع دا او حال کوئی نہیں۔ اے رکھو۔ میکوں آکھ کے تے آپ نیندر چو۔ انہاں کوں میں نہیں ماردا۔ پڑھ کے، پڑھ کے ݙیسو۔ جیو، اتھائیں کھڑے رہو، تہاکوں ایویں نہیں کھڑا کیتا۔ میں عباس پیا پڑھدا، بھاویں 4 شعبان ہووے، بھاویں 14 شعبان ہووے، بھاویں اڄ 26 شعبان ہووے۔ او ڈی جی خان آلیو، میں سر تے قرآن رکھ کے، میں امام حسین دا نوکر، غازی عباس دا نوکر، میں چیلنج نال، میں اتھینٹک ذاکر، میں پیا پڑھدا، رزق ملسی، امداد ملسی، غازی کول منگ اولاد ملسی۔ رزق ملسی، امداد ملسی، غازی کول منگ اولاد ملسی۔ رزق ملسی، امداد ہتھ اچے، حیدری۔ غازی کول منگ اولاد ملسی۔ میں جو پڑھساں داد ملسی۔ میں داد تاں مل ڳئی ہے۔ ایندی اڳلی لائن ہے، اللہ ساݙی۔ انہاں دا ٻئے ہوئے نا نیاز ہے۔ نیاز ہی نیاز ہے، نیاز نال جیباں فل ہن۔ ترے مجلس پڑھ کے چوتھی پڑھی کھڑا۔ اے توں رب رب کردا ہیں۔ تے کر کے لوڑی ودے۔ سرائیکی ہے یا؟ توں رب رب کردا ہیں۔ ہٹ۔ تے کر کے لوڑی ودے۔ لوڑی اساں تاں ڄاݨدے ہیں نا، میں تاں بارڈر والے کوں سمجھا آیا بھئی لوڑی کیا ہوندی ہے۔ میں کہ تسی کہندے ہو روڑی جانا ہے، او روڑی جانا نہ روڑ، او پاݨی پہلے ہے نہیں توں روڑی جانا ہے۔ اساں آہندے لوڑی ودا ہے، ہے نا، اے پاݨی نہ لوڑ۔ دشمن علی نال میری ڳل ہے، میں پیا پڑھدا، توں رب رب کردا ہے۔ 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 تے کر کے لوڑی ودے۔ توں رب رب کردا ہے۔ تے کر کے لوڑی ودے۔ توں رب رب کردا ہے۔ اللہ، اللہ۔ تے کر کے لوڑی ودے۔ توں رب رب کردا ہے۔ تے کر کے لوڑی کوئی فائدہ نہیں۔ توں رب رب جو مرضی کر۔ تے کر کے لوڑی ودے۔ توں رب رب کردا چھوڑ دے۔ ہے۔ تے کر کے لوڑی ودے۔ او رب تاں علی دا ہے، علی توں چھوڑی ودے۔ توں رب رب کردا ہے۔ لوڑی ودے۔ توں رب رب کردا ہے۔ تے کر کے لوڑی ودے۔ ڳئیں، توں رب رب کردا ہیں۔ دشمن علی نال ڳل ہے میری، ڈی جی خان آلیو تیاری کر لو۔ ہݨے پتہ لڳسی کتنی ایک توجہ ہے۔ او رب تاں حسین نال ملدا ہے۔ ہتھ اچے حیدری، او رب تاں حسین نال ملدا ہے، نبی دے چہرے نال ملدا ہے۔ او رب تاں حسین نال ملدا ہے، نبی دے چہرے نال ملدا ہے۔ لوڑی ودا ایں، توجہ، علی توں چھوڑی ودا ایں۔ ڈی جی خان آلیو، ذرا قافیے دی لذت لطف گھنائے۔ میں پیا پڑھدا، او رب تاں حسین نال ملدا ہے، نبی دے چہرے نال ملدا ہے۔ او رب تاں حسین نال ملدا ہے، نبی دے چہرے نال ملدا ہے۔ نبی دے چہرے نال ملدا ہے۔ او جتھوں رب ملݨا ہے، توں اتھوں منہ موڑی ودا ایں۔ سرائیکی، او جتھوں، حیدری، او جتھوں رب ملݨا ہے، او جتھوں رب ملݨا ہے، توں اتھوں منہ موڑی ودا ایں۔ او رب تاں علی دا ہے، علی توں چھوڑی ودا ایں۔ علی دے دشمن کوں اڄ تک اتنا ہی پتہ نہیں چلیا۔ او ڈی جی خان آلیو، انتہائی سینس لیس، نان سینس، فارغ۔ علی علیہ السلام دا دشمن فارغ، اس کوں اڄݨ تک اے وی پتہ نہیں چلا، علی دے لال ہن نبی دے، نبی دے لال ہن علی دے۔ علی دے لال ہن نبی دے، نبی دے لال ہن علی دے۔ علی دے لال ہن نبی دے، نبی دے لال ہن علی دے، نبی دے لال ہن علی دے۔ اے سنگ ہن جنتاں دے، اے سنگ ہن جنتاں، سݨو نا۔ اے سنگ ہن جنتاں دے، اے سنگ توں توڑی ودا ایں۔ ایں نعرے تے میں کے پڑھاں؟ او سر جی، کے کردے ہو سر جی؟ میرے پاس لکھا ہے، میرے پاس لکھا ہے، سنگ ہن جنتاں دے۔ سنگ ہن جنتاں دے، سنگ ہن جنتاں دے، سنگ توں توڑی ودا ایں۔ سنگ ہن جنتاں دے، سنگ توں توڑی ودا ایں۔ او رب تاں علی دا ہے، علی توں چھوڑی ودا ایں۔ علی عرشاں دا بادشاہ ہے، علی فرشاں دا بادشاہ ہے۔ علی عرشاں دا بادشاہ ہے، علی فرشاں۔ میں امام حسین دا جن ذاکر ہاں شاہ جی، میں چاہواں تاں میں 4 گھنٹے پڑھاں۔ علامہ صاحب وی، تساں جن ہو، تساں 4 گھنٹے پڑھ سڳدے ہو، میں وی پڑھ سڳدا۔ میرے پاس لکھا ہے، او غازی گھاٹ کوں ذہن وچ رکھا ہے، میں پیا پڑھدا، علی عرشاں دا بادشاہ ہے، علی فرشاں دا بادشاہ ہے۔ عرشاں دا بادشاہ ہے، علی فرشاں دا بادشاہ ہے۔ علی فرشاں دا بادشاہ ہے۔ علی نوں کنڈ کر کے توں ٻیڑیاں ٻوڑی ودا ایں۔ میں ایویں نہیں آکھیا۔ اے بڑی کوالٹیز علامہ صاحب وچ اتنی، علامہ صاحب وی 4، 4 گھنٹے تقریر کر سڳدے۔ اے مجلس، اے ہݨ دا پروگرام ہے۔ علامہ صاحب اگر اشتہار اچ ایویں لکھو ہے تاں پڑھدے ہیں۔ اشتہار ہے تاں وی 10 وڄے مک ویسی۔ سر جی، بڑی مہربانی، بہت شکریہ، نوازش۔ اے غازی مولا دا علم، اے سر تے قرآن، اے قرآن ہے۔ میں امام حسین دا پیو ݙاݙے توں ملازم۔ کوئی وݙے توں وݙا نمازی، کوئی وݙے توں وݙا پرہیزگار، کوئی وݙے توں وݙا ڈی جی خان والے روزے دار، کوئی مسلک سنی، شیعہ، وہابی، دیوبندی، کوئی ہووے، اے تاں پاکستان دے مسلک ہن۔ میں دنیا دے مذاہب کوں، میں عبادت گزاراں کوں چیلنج کر کے پیا آہداں، کوئی نمازی، کوئی روزے دار، اے ݙوجھا قرآن سر تے رکھ کے میں پیا پڑھداں، نہ روزہ کوئی نماز ہوسے، اگر زہرا ناراض ہوسے۔ سر جی، بولے نہیں وے، میں پیا پڑھداں، نہ روزہ کوئی نماز ہوسے، اگر زہرا ناراض ہوسے، نہ روزہ کوئی نماز ہوسے، اگر زہرا ناراض ہوسے، اگر زہرا ناراض ہوسے۔ او دشمن بی بی دے توں رشتے جوڑی ودے۔ ہݨ کرے، پاݨی دا گھٹ ݙے۔ نعرۂ حیدری۔ 12 رمضان دی مجلس ہے۔ مہر غلام عباس صاحب کوں میں ہر سال پڑھدا ہاں نا، ایں سال انشاءاللہ او وی پڑھساں تے زندگی بخیر ضرور پڑھساں۔ سر جی، کوئی میݙے تے راضی تھئے ہو؟ لالے، میں تہاݙی تھکاوٹ چا نہیں گھدی۔ نریندر مودی دے گھر، نریندر مودی دے گھر، تہاݙی تھکاوٹ میں چا کے تے مودی دے گھر۔ او جوڑی جیوی، او تھک ڳئے نی مومن۔ تھک ڳئے شاہ جی، لالا جی تھک نہیں ڳئے؟ چلو بابے دا سر چاؤ، او جیڑھے بزرگ ہو سر چاؤ۔ ہݨ میں بھٹی صاحب دی طرز پیا پڑھداں، احمد بخش بھٹی مرحوم، او ایویں پڑھدے ہن، میݙے ݙاݙا استاد، میݙے والد صاحب دے استاد، انہاں دی طرز پیا پڑھداں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی اے ولا کوئی۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی اے ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ اے میرا ورد ہے بابا جی، سر جی، عاشق شاہ جی، مہر صاحب، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، حرامی جو ہویا، او گلہ کوئی۔ او تھک ڳئے ہو، تہاݙے ارمان ہن۔ توں نمازاں تے روزے رکھیندا ودے، توں نمازاں تے روزے رکھیندا ودے۔ سجدے کر کر خدا کوں منیندا ودے۔ تیرے دل وچ ولا دا جے اقرار نہیں، ول اے ورزش کریندے اے ادا کوئی۔ آؤ، نہیں، ول سرے نا۔ اٹھ کے نہیں آوݨا مینٹلی طور تے۔ آؤ میرے نال رل کے عبادت کرو۔ آؤ میرے نال رل کے عبادت کرو۔ بی بی زہرا دے دشمن تے لعنت کرو۔ ہو نہیں ڳئی عبادت؟ ٻولو، ہو ڳئی؟ شب قدر دا ثواب۔ بابا جی، بی بی زہرا دے دشمن، پچھو تاں سہی وسیم عباس، یکدم اے ڳالھ کیوں کیتی ہئی؟ او ڈی جی خان آلیو، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ اڄ وی ترے یا چار پتھر ہن جیڑھے بی بی the قبر تے پئے۔ پچھدے ودے ہن لوک، کیڑھی قبر ہے نبی دی دھی دی؟ او میری سیݨ، تیرے وݙے ارمان۔ محمد دی دھی، جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی، جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ نہیں کفن رسول دا میلا ہویا، اڳ لائی ڳئی در زہرا تے۔ او جتھوں رسول اجازت منگدا، اتھوں اٹھ پئے شعلے۔ اڳے ہو۔ مصائب زبردستی نہیں، اے تاں درد ہے، اے تاں درد ہے۔ ڈی جی خان آلیو، مصائب دے عاشق لوگ ہو، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ میکوں ہݨ تک کہیں سوال نہیں کیتا، وسیم عباس کیوں ٹری؟ اے روندی کیوں ٹری؟ او عبادت کریندے آئے، میں ݙسینا، دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ اپݨے بابے دا لکھیا ݙکھیندی رہی۔ ٹکڑے تھی ڳئے سند دے سنبھیندی رہی۔ پر اوں ظالم کوں آیا حیا کوئی۔ دل ہک بند پڑھ، منبر چھوڑ ݙیواں، ہک بند تے دل آ ڳیا۔ بزرگاں دا ہک بند ہے، بڑا ݙکھا بند ہے، آخری مکاݨ ہے۔ میݙے بعد علامہ صاحب پڑھسن، تہاکوں رڄ کے مصائب سݨویسن۔ اتھائیں دربار اچ ہک بی بی ویݨ کیتے، سݨواواں۔ میݙے پیو دا تخت او سنبھال گھدئی، قانون اوندے جھٹلا نئیں۔ او حق نہ پیا ݙے میݙے بابے دا، اوندے پاک گواہ۔ جھٹلا۔ تہاݙی مرضی۔ سݨے، او قتل حسین تے قید زینب دی، او میݙے سامݨے مہراں لا نئیں۔ بی بی آہدی ہے، میݙے پتر موئے، میں سئے ویساں، میݙی دھی باز۔ کیا بات ہے۔ بس میݙی مجلس مک ڳئی۔ شالا ٻئے غم اچ کݙاہیں نہ رو۔ امام حسین علیہ السلام دی اماں دا، اماں دے ݙکھاں دا صدقہ، اللہ تہاکوں کوئی ݙکھ نہ ݙیوے۔ سویر توں گھن کے ہݨ تک مجلس سݨݨ آلے ہو، ہک میں جملہ پڑھساں، ہک لفظ، اس توں بعد ہک ویݨ دا میں اجازت منگساں بھائی کولوں۔ شاہ جی، اوندے لفظ ہن مصائب دے۔ ڈی جی خان آلے ہو، جیندا 5 منٹ کھڑووݨا عیسائی برداشت نہ کر سڳے۔ مصائب میں پڑھ چھوڑے۔ پیو توں بعد 4 گھنٹے کھڑی رہی ہے۔ ہݨ میرے کولوں پچھو، جݙݨ تھکی ہے، ایندے سامݨے ݙیکھ کے بی بی رو کے آہدی ہے، میں محمد دی دھی، نہ میکوں ستا۔ میں محمد دی دھی، نہ میکوں ستا۔ میں کھڑوتی کھڑا، نہ میکوں کھڑا۔ عرش ہل ویسی آ، توں نہ میکوں روا۔ میں جو کلھی